دل کر۔ اچھا، ٹھیک۔ سݨواؤ ویندے۔ بس ہک ہک ݙوہڑا دے۔ ٹھیک ہے۔ ہاں، صحیح، صحیح ہوئے۔ اجازت ہے استاد صاحب؟ بسم اللہ، بسم اللہ۔ سب کنے پہلے تے سارے دوستاں دا میں شکر گزار ہاں۔ میں گزارا تے کرم شرف کیتے، بہت مہربانی سر۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ واہ، واہ، واہ۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ واہ۔ کیویں سندھ دریا کوں بخت لڳے، کیویں لڑھ ڳن بھاݨے مال پچھیس۔ آہا۔ واہ، واہ، واہ۔ اوئے۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ واہ۔ کیویں سندھ دریا کوں بخت لڳے، کیویں لڑھ ڳن بھاݨے مال پچھیس۔ واہ۔ شالا سکھ ماݨے نت سئیں سکھ دا، ساݙا ݙکھ تفصیل دے نال پچھیس۔ واہ، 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 واہ۔ ساݙی بکھ تس اشتر لہہ ڳئی ہے، ساݙا سئیں بݨ تے ساݙا حال پچھیس۔ واہ، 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 کیا بات ہے۔ واہ، واہ۔ خوب ہے۔ جوڑا کر چھوڑ، جوڑا کر چھوڑ۔ واہ، واہ۔ شکریہ۔ خالق شمیم صاحب، بہت مہربانی سر۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ واہ، واہ۔ لکھ حمد تے لکھ شکر ادا، ساݙی لڄ اڄ دا لڄپال پچھیس۔ واہ۔ کیویں سندھ دریا کوں بخت لڳے، کیویں لڑھ ڳن بھاݨے مال پچھیس۔ واہ۔ شالا سکھ ماݨے نت سئیں سکھ دا، ساݙا ݙکھ تفصیل دے نال پچھیس۔ واہ۔ ساݙی بکھ تس اشتر لہہ ڳئی ہے، ساݙا سئیں بݨ تے ساݙا حال پچھیس۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ شکریہ۔ تیݙا بخت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویل کھڑن۔ تیݙا بخت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویل کھڑن۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے چپ کر چمدے پیر کھڑن۔ واہ۔ ساݙا کوئی کائنی یکسا جتنا، توں ڈھیر جو ہیں تیݙے ڈھیر۔ واہ۔ ساݙا کوئی کائنی یکسا جتنا، توں ڈھیر جو ہیں تیݙے ڈھیر کھڑن۔ پر اشتر توتن او تاݨی، جے تاݨی ٻیر کھڑن۔ واہ، کیا بات۔ واہ، واہ، واہ۔ غم کوئی وی جیوݨ نہیں ݙیندا، غمخوار مرݨ نہیں ݙیندا۔ واہ، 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 واہ۔ اچھا سر، مہربانی۔ واہ، واہ۔ غم کوئی وی جیوݨ نہیں ݙیندا، غمخوار مرݨ نہیں ݙیندا۔ واہ یار واہ۔ ہے لاحق مرض مسیحا کوں، بیمار مرݨ نہیں ݙیندا۔ واہ۔ میکوں سائے سکرات تے گھن اندن، آزار مرݨ نہیں ݙیندا۔ واہ۔ نہیں تاں اشتر کݙݨ دے مر ویندے، ساکوں مار مرݨ نہیں ݙیندا۔ واہ، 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 سبحان اللہ۔ واہ، واہ۔ شکریہ۔ واہ۔ ایسے ہیں آپ اوہے، ہن حال اوہے، اوہے ہیں حالات دے قدمیں وچ۔ واہ۔ ہیں آپ اوہے، ہن حال اوہے، اوہے ہیں حالات دے قدمیں وچ۔ ہے سک تیݙی، ہے چھک تیݙی، ساہ ہن صدمات دے قدمیں وچ۔ اساں وانگوں سئیاں ذات ساݙی، او وی ہے اوقات دے قدمیں وچ۔ تیݙے اشتر قدم ڳلیندے ہوئیں آ ڳیوں کائنات دے قدمیں وچ۔ واہ، واہ، کیا بات۔ شکریہ۔ واہ، واہ۔ ہائے۔ شکریہ سر۔ ویسے غزل ہاں، واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ اے تاں پراݨی، لیکن نوکری کرݨی جو ہے۔ بہادر کرنا۔ مخلص مسیحا بݨ کرائیں، کر نہ دوا بچدے۔ مہربانی سر۔ واہ، واہ۔ مخلص مسیحا بݨ کرائیں، کر نہ دوا بچدے نسے۔ بچدے ہاسے سوچا نبھی، ہݨ نہ بچا بچدے نسے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ کل شہر وچ وی شور ہا، ہک در اتے کٹکور ہا۔ واہ، واہ۔ کل شہر وچ وی شور ہا، ہک در اتے کٹکور ہا۔ کہرام ہا، کجھ بخش ݙے، کجھ ترس کھا، بچدے نسے۔ واہ، واہ، واہ۔ بچ کون آئے انتہا کنوں، بے شعلہ ٻلدی بھا کنوں۔ واہ۔ بچ کون آئے انتہا کنوں، بے شعلہ ٻلدی بھا کنوں۔ ساکوں سمجھ تاں نہیں آندی، ہے ابتدا بچدے نسے۔ واہ۔ ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہے موت دا۔ واہ۔ ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہے موت دا۔ ملدا جے ناں مردے ہاسے، مل پئے ولا بچدے۔ واہ، واہ۔ واہ۔ شکریہ سئیں۔ ہجر ای سبب ہا موت دا، وصل ای سبب ہے موت دا۔ ہجر ای سبب ہا موت دا، وصل ای سبب ہے موت دا۔ ملدا جے ناں مردے ہاسے، مل پئے ولا بچدے نہیں سئیں۔ واہ، واہ۔ زندگی توں شاید ݙر ڳئے، اشتر کتھاہیں مر ڳئے۔ واہ۔ مدت کنوں ملیا وی نہیں، بچدے۔ واہ۔ کیا بات۔ بہت خوب، بہت خوب، بہت کیا بات۔ بہت خوب، بہت خوب۔ واہ، واہ۔ حاضری۔ واہ۔ اے تے ڳالھ ماسٹر چا ساݙا۔ واہ، واہ۔ ڳاݨ تے صحیح تے کتی جوان ہے۔ میݙے گزرے سال ہن آلھݨے وچ۔ اے شمیم صاحب میرا ݙوہڑا نہیں سر۔ اچھا۔ تیݙے کیتے اشتر کاں ہن، میݙے قیمتی ٻال ہن آلھݨے وچ۔ ناصر صاحب کتاب وی نہیں چھاپ ݙتی۔ پتہ نہیں؟ نہ، اے میرا نہیں تھی، پتہ نہیں، او تابش صاحب دا سکھݨا آپ تاں نہیں نکھڑیا۔ ہاں۔ او کہندا ہے؟ او تابش صاحب دا ݙوہڑا وی لکھے نے۔ ہاں، میرے تے ظلم کیتے سر، میں کیتی جیڑھی شے او نہیں، نہیں۔ جی۔ پیا کیڑھا تے پیا اچھا، او میں ٹیلیفون تے پچھ گھدا نے، او میݙے لئی۔ جی، جی، کئی غلط۔ سچ۔ میں تیکوں ݙساں سر، میں تیکوں ݙساں، میں عرض کراں۔ اے ہݨ اتنا، اے ہݨ میکوں لابی دا پتہ لڳ ڳیا تھوڑا جیہا۔ جو اچھا کم میرے نہیں کریندے پئے۔ او آہدن بھئی مسکین تو نہیں۔